مئے وتی یوٹیوب چینل ساچان۔ مئے یوٹیوب چینل ءَ لائک، سبسکرائب، شیئر بکنے و گھنٹی جنگا بیال مہ بئے، چیا کہ مئے نوکی ویڈیو شمارا آسانی سر رساں۔ السلام علیکم گلیں چاروک و اشکنوکاں، ہر جا و ہر کجائے وش و سلامت باتے۔ گلیں چاروکاں، مرچی ما وتی نیاد تہا دو انچیں تامرانی ازمکار لوٹائینتا کہ آہانی تعلق گوں ازمکاریاں ایں و آہاں تامرانی تہا مختلفیں وہداں جوانیں وڑیا وتی ازم پیش داشتا۔ آہیں واجہ عارف لال پنجگوری و جنید پنجگوری۔ جنید پنجگوری و عارف جان، ما شمارا وتی مرچیگیں دیوان تہا وش اتک کنیں۔ وژنام بات۔ وژنام بات فضل جان۔ باز باز منتوار۔ و ادا بلکہ شما حیران بے کہ ما مدام یک یک مردمی انٹرویو کتا و مرچی عارف و جنید ما یک جاگہ نادینتگاں۔ چونیں منی مقصد اش کہ من بازیں وہدیا دیتا کہ عارف و جنید چہ کسانیا یک مزنیں مدتیا مدام ہمراہ و یک جاگہ آں، گڑا ما ہمے پروگرام کو کہ پرچا نہ آہانی گند و نندا ما گوں ہورا و یک جاگہ بکنیں۔ گڑا بیائے نی ما وتی مرچیگیں نیاد ءِ بنداتا کنیں۔ درستاں چہ پیسر ما شمارا گوں دزبندی کناں کہ وتی پجارا بکنے۔ عارف، درستاں چہ پیسر تو وتی پجارا بکن کہ تو عارف لال کئے؟ منتواراں فضل جان کہ تو وتی قیمتیں وہدا چہ وہد کشتا اور مئے کرا اتکگے۔ منی جند انچکیں مزنیں بلاہیں ازمکارے نہ کہ تو منی انٹرویو بگرے، بلے اے جی۔ منی خوشبختی ایں۔ منی نام چونی عارف لال بخش ایں۔ جی۔ اگاں ترا یاد بہ بی تو منا گوشتگ کہ تو وتی ناما پکن باید کہ عارف لال۔ ہاں، بالکل۔ فلمی ناما۔ جی۔ گڑا ہمائی چی رند ما عارف لال چی مشہور بوتا اور منی تعلق پنجگور، ہاں، پروم چی۔ پنجگور پروم چی۔ جنید جان تو وتی۔ جی، منتوار تی فضل جان۔ تو مارا شرف بخشت، وتی یوٹیوب چینل مارا جاگہ دات۔ سلامت بات۔ منی نام جنید حافظ عبدالعزیز ایں۔ جی۔ منی فلمی دنیا نام جنید پنجگوری۔ ہاں۔ اور منی تعلق چہ پنجگور کلگا ایں۔ کلگا، جی۔ باز وش، شمئے منتواراں کہ شما مارا وہد دا۔ چونکہ شمئے دوئینانی تعلق گوں تامرکاریاں ایں، گوں ازمکاریاں ایں۔ شما مارا اے گوشت کنگ کہ شمارا ازمکاری شوق چطور و کدی بیتا، جنید؟ ازمکاری شوق خیر منا شروعات نہ بیتا، ہاں۔ بلے ہما وہداں کہ ما گوں استاد خالد حیدرا، ہاں، چو گمائی کارا ڈیوٹیا یک جاگہ اتیں بزاں۔ ہاں۔ ما ہر وقت دیت کہ استاد خالد حیدر اسکرپٹ لکھگا ایں، قصہ لکھگا ایں، ڈائلاگ لکھگا ایں۔ ما گڑا جست کو، ما گو استاد خالد تو چی لکھگا ئے؟ گوشی ما فلم تیاری کنگا ایں۔ ہاں۔ گوشی ما فلم تیاری کنگا ایں، تو کار کنے؟ ہاں۔ ما گو منا لج کن کیمرہ دیم ءَ، چو، چو۔ گوشی نہ تئی لج پوشی، تو بیا انشاءاللہ۔ من تئی، تو اگہ کار کنے، من تئی سین مین اندر لکھاں۔ گڑا ہما ٹائم با استاد خالد حیدر یک تامرے بنائینگا ات، پشومان نام تے۔ پشومان۔ ہاؤ۔ مطلب تئی اولی تامر کہ تو کار کتا پشومان۔ پشومان بیتا۔ ہاں۔ گڑا ما پشومان تا منی سے چار کمو سین ہمے کردار ہستتا، ما کرتا شریں وڑیا۔ ہاں۔ فلم کہ شنگ بی مردماں پسند کتا۔ ہاں۔ پدا گڑا منی کمو دل دیما ات کہ ما اے کار بکناں، کار بکناں فلم تا۔ پدا گڑا ما وتی فلم سفر بندات گوں تو شروع کو یک شریں وڑیا۔ ہاں۔ ہمے وڑا ما فلمانی تہا اتاں۔ عارف تو چون چطور اتکے اے پڑا ازمکاری؟ ما اے پڑا ترا اگہ یاد بی تو اولی فلم من السی تی یکی تو ملکا ات، دومی فلم زوراک یا زوراور۔ زوراک یا ہون ارس؟ ہون ارس۔ ہون ارس۔ ہون ارس۔ ہون ارس۔ ہون ارس ما فلم کار کرتگا گڑا ایشی چہ رند من گنجیں گوادر بنائیں۔ ہاں۔ گنجیں گوادر چہ رند گڑا نمیرانیں شہید بالاچ مری ءَ فلم ءِ بارے ءَ لکھتگ، گڑا ادا چہ گڑا نوں منی شوق بڑے۔ ہاں، گیش۔ من گو باید کہ ما فلم ءَ کار بکنیں۔ منی مقصد ہمے بوتا کہ ما فلم ءَ کار کنیں، ما ہمے سمجھتا کہ ما زبان ءِ خدمت ءَ کنگ ءَ۔ کنیں، بالکل، ہاں۔ چچو مئے دست ءَ بوتا، چچو نہ بوتا، ما وتی گنجائش ءَ، وتی ہما مطابق ءَ۔ ہاں۔ بہرحال مئے جہد ہمے بوتا کہ ما پہ بلوچ ءَ و پہ زبان ءَ چیزے بکنیں۔ بکنیں، بالکل۔ عارف جان، تو اے گوشت کہ تئی ازمکاری مقصد اش کہ تو پہ بلوچ ءَ، پہ زبان ءَ، پہ وتی کلچرانی واسطہ چیزے بکنے۔ جنید، تئی مقصد چی بیتا کہ تو پرچا ازمکاری بکنے، چیا ازمکاری کنے؟ اولی سرا ما گوشتا کہ مردم منا بگنداں۔ ہاں۔ من ٹی وی ءِ تہ بگنداں، منی میتگ ءِ مردم من بگنداں، من ملک ءِ مردم بگنداں، من پجا بیاراں، چہ پدا کہ ما گنجیں گوادر فلم بنائیں۔ گنجیں گوادر فلم یک جوانیں، یک سبق آموزا، یعنی تامور یا اسکرپٹ یا۔ پدا آئی پبلک ءَ چارگ ءَ رند کہ ما پدا چارے بھئی مئے فلم چو شریں وڑے ءَ کامیاب بوت، چو بوت، ما نوں چارے اے ما، مئے ضرورت مطلب قوم ءَ نوں شمارا دلبڈی رسے۔ دلبڈی رسیت، ما وتی قوم ءَ ہمے وڑا سرپدی بدیں فلمانی ذریعہ۔ بالکل، باز وشیں چیزے۔ او شما ازمکاری مردمانی دیما ایں، مردماں دیتگاں۔ عارف، تئی علم و زانت چینچک ایں؟ تو تقریباً چینچو وانتا؟ منی علم و زانت زیرو ایں۔ زیرو مطلب تو ما ہچ نہ وانتا؟ وانتا 8 تک۔ ملک ءَ سے کلاس۔ پدا ادا کہ اہتے ما وانت 8 ءَ چہ رند گڑا ما نہ وانتا، بزاں نہ وانتا۔ نہ وانتا۔ شر، عارف کجام مزاج مردمے؟ ترند طبیعتے، نرم طبیعتے، گرم گروکے؟ ساری ءَ کمو چو جذباتی بوتگاں، ہر یک سنگتے چو جذباتی ہے۔ بلے ہنی چیزے وقتے ما سک باز اترا نارمل و نرم۔ نرم بیتے پرچا؟ ہر یک سنگتے گوشی تو چو دگہ وڑے تئی چیز۔ ما شرط کمو چینج کناں، بارے نوں چینج اتہ باز۔ ہمے جستا کن جوڑے ما ترا بکنے، تو کجام مزاج مردمی ہے؟ ما فضل جان سکے نرم مزاج مردمی ہاں۔ ما پرچا مزنیں وہدے گوں عارف جان، مارا ہر کس ءَ گوشتا شما دوئیں برات ئے۔ باز مردم ہمے واسطہ ما شما را جاگہ۔ من عارف زان ما چونیں مردمے آں، عارف منی مزاج ءَ، بلے ما چو نرم مزاج مردمے آں۔ تو آ وڑیں چینے ترند طبیعتے نہ۔ ترند طبیعتے نہ۔ کسانی ءَ ترسوکی بیتگے؟ او ترستا منا، ترس بوتا۔ شرے، جنید، تو ترا کجام رنگ تامر دوست بی؟ بلوچی تامر بہ یا کہ انگلش تامر یا انڈین تامر یا؟ بچا انگلش تامرانی تہ زیادہ تر منا ایکشن تامر من چارا منا دوست بی۔ دومی مئے بلوچی تامر ما زیادہ ہما تامرانی تہا زیادہ دود و ربیدگ و بلوچی رسم و رواج بلوچیت و بہ بی آنی بلوچیت مان بہ بی، من ہمے وڑیں تامر سک دوست بی۔ ترا ہمے کہ جستا کہ ما بکنیں کہ ترا کجام رنگ تامر دوست بی؟ منی جند ءَ را چنی ہما بلوچی فلم ہر سنگتے کہ بنائیتا منا دوست با اور منی جند ءِ وتی دوستی ایں کہ ہمائی تو یک میسجے بہ بیتی قوم ءِ واسطہ، سرپدی دئیگا ہے تو۔ شریں سرپدی آئی تو۔ سرپدی تو بھی آ منی جند ءَ را دوست ہے۔ جنید، تئی بلوچ تامرانی ازمکارانی تہا تئی دوستریں ازمکار کئے؟ کجام ازمکار، ازمکاری ترا دوست بی؟ بلوچ تامرکار۔ ازمکارانی تہا منی دوستریں ازمکار سرفراز ایں۔ سرفراز محمد، ہاں۔ منا سرفراز سک دوست بی، آئی ایکٹنگ سک دوست بی۔ آئی ڈائیلاگ ترا یاد؟ آئی ڈائیلاگ منا یاد۔ عارف، ترا کجام ازمکار دوست بی، بلوچی ازمکارانی تہا؟ تئی حالا شر کار کنگی۔ شر کار۔ من جند ءَ را حقیقتاً درو دوست باں۔ بلے منی پسندیدہ ما اگاں بگوشیں پلانی ایں و تقریباً پدا کمو مسئلہ جوڑ مہ بی۔ بلے منی جند ءَ را امام جعفر دوست بی۔ امام کردار وش۔ ایکٹر من سک ایکٹنگ وش باں۔ اور تئی ہم من سک دوست باں۔ مہربانی۔ من دیما تو لازم نہ، نہ، ہرچ رول شما دئی شما ہما وڑا ادائی کنی۔ بالکل۔ بہرحال، اے منا دوست ہر کسی چارگے وتی نظریہ۔ شریں عارف، تئی خیالا موجودہ وہدا ہرچ تامرے کہ اڈ بئیگا، ادا بحرینا یا خلیج توکا یا کہ بحرینا چہ ڈن، بلوچستان تہا، تئی خیالا ایشانی تامرا ما مکملیں تامر گوشت کنیں؟ ما اے گوشت کنیں کہ واقعی اے ہو مکملیں تامرے، سرجمیں تامرے؟ اناں۔ مکملیں تامر نیست انت بلوچی توکا۔ اگاں بنتا یک دو، بلے اے ہنو کہ جو بنائینگا آ من مکملیں تامر نہ۔ نیاں۔ مکملیں تامر نیاں کہ آ انت کرا آ سسٹم نیست انگتی آ۔ جب سسٹم تی پورا برابر بی گڑا تو پورا یک شریں فلم یا جو جوڑے۔ تئی چی خیال ہے اے بارے؟ منی خیال ہمیش آ وڑیں شریں تامر آ وڑیں چینے ناسرجم آں۔ ما انگت یعنی باز کمی گیشی سرجم تامر آہاں گوشت نہ کنیں۔ گوشت نہ کنیں، کمی گیشی باز ہستیں، ٹیکنیکی ہستیں، دگہ زالبولانی مسئلہ مسائل ہستیں، مالی چیں ہستیں، سرجم تو گوشت نہ کنیں نا۔ شریں جنید، تئی خیالا مئے بلوچی ہمینچو کہ تامر ہا، مئے تامر چہ درقومانی تامراں چہ پشتایاں باز، پرچا؟ سبب چی ایں؟ پرچا ما پشتائیں؟ سبب اشیں فضل جان کہ شریں سپورٹ نے، شریں پروڈیوسر نے، اور مارا سینما نیستیں، اور شریں اسکول نے، یعنی ما وت یک دومی ءَ را چارتا و فلم چارتا اور ڈرامہ چارتا، ما ایکٹنگ سکتا کم و باز۔ باقی انسٹیٹیوٹ آ وڑیں چیز نیستیں، ہمیں سبب ایں۔ عارف، تو گوں جنید ءِ گپاں اتفاق کنے؟ ہمے وڑے تیار، ہمے وڑے تیار، بالکل۔ مئے کرا مستریں مسئلہ پدا زانے زالبول ئیگ ایں۔ فلمانی توکا ترا زالبول ضرورت ایں تو یکے را گشانی سرا دے کارے دا فلم مردین جنین اڈ کنے۔ خراب بی۔ بالکل۔ ہمیشہ۔ شریں، شمئے ہیالا ہمینچو بلوچی تامر کہ اڈ بیتا یا کہ ہمینچو بلوچی تامر کہ اڈ بئیگا، اے بلوچ چاگرد ءِ عکاسی ءَ کنگا، ترجمانی ءَ کنگا؟ عارف؟ اشانی توکا باز کم تامر کنگا۔ ہو۔ جیسا کہ گنجیں گوادر ءَ، گنجیں گوادر ءَ یک ہنچیں موڈے آرت، تننگی تک لہتے مردم ہمے گوشگا، گوشی، ہاں۔ آ ٹیم ءَ کہ اے سلسلہ گوادر ءَ توکا بوگا، اے شمئے فلم ءَ اوشتارینتا۔ اوشتارینتا، بالکل۔ اے یک ہما جیسا کہ انڈین فلمانی توکا مادر انڈیا، شعلے، منی ہیال گوشی بلوچی فلمانی توکا اگا موڈے آرتا گڑا گنجیں گوادر۔ گنجیں گوادر۔ ہاں، بالکل۔ چوشے کہ فلمے کہ اڈ بی بایدیں آ تئی چاگرد ءِ عکاسی ءَ بکن۔ عکاسی۔ جوڑے تو چے گوشے؟ ہمے وڑیں؟ بوتا گوستگیں بازیں تامر سنگتاں چونکہ عارف جان گپ جت، گنجیں گوادریں، جیسے کہ استاد شریف ءِ فلم بوتگاں، انور غلام ءِ تامر بوتگاں، ڈاکٹر حنیف شریف صاحب ءِ تامر بوتگاں، اشاں کتا، ہاں۔ اشانی جہد بیتا، ہاں۔ ہاں۔ بلے انونگیں وہدا آ وڑیں شریں تامر نیاگا، آ وڑا چو عکاسی کنگا نیا، ہاں۔ باز کم۔ اشی کمزوری چی ایں؟ شریں سوجکار نے، شریں قصہ نبشتہ کنوک نے، یا کہ مئے ہرچ ازمکارے ہا اشار کار کت نہ کناں؟ منی خیال ءَ اشانا شریں اسکرپٹ دپ کپگا نے، شریں قصہ نیستیں۔ ہاں۔ اور باز چیزے بندات کناں، شما جلدی بکنیں۔ جلدی ہلاس بکن۔ اشتاپ زدہ ہیں، چو منی وڑا۔ اشتاپی، آو، انچو ہاں، کار ہم چی ما کناں۔ مدام انچو انچو اشتاپ جگاڑی جناں۔ جگاڑی، ما مدام ہر چیز جگاڑ جناں۔ ہر چیز نہ کہ تو نبی اگا جگاڑ جنے، تئی جگاڑ نا، یعنی کامیابیں جگاڑ۔ کامیابیں جگاڑ نا۔ پدا دومی گپ بچا نا، انی ماشما دا، انی جگاڑی جناں۔ جگاڑی جناں۔ ما دل مانتی کرسیانی سرا نندے، کرسی ما بے حال کتگ اتاں۔ جگاڑی جناں۔ جگاڑ جناں۔ جگاڑی جتا، کس نہ زان۔ شر عارف، تئی حالا بلوچی مئے سوجکار کہ ہستاں، ڈائریکٹر ہرچی کہ ہستاں، منا بگر، انور بی بی، ڈاکٹر حنیف شریف یا دگہ کہ ہستاں، تئی حالا شرتریں سوجکار کجام ایں کہ آ شر سوجکاری کنگ ایں مئے بلوچی سوجکارانی تہا؟ منی جواب اش کرنی۔ ما اگاں بگوشیں تو ئے، ہاں۔ یا کہ انور صاحب ایں، یا کہ حنیف شریف صاحب ایں، ہاں۔ دگہ باز ایں۔ ہاں۔ پدا اشتکا من کمو گڑبڑ بی، ما سوجکار مئے درو شر راں۔ درو تر درو۔ اسٹوری مئے درو شر راں۔ ہاں۔ بلے مئے کرا سپورٹ نہیں، مستریں چیز تئی سپورٹ ایں، سپورٹ ایں۔ سینما ایں۔ اے چیز جب تک نبی، ہاں۔ سوجکار ماشاءاللہ درو شر راں، درو جو ترا کجام سوجکار دوستر بی؟ منا سوجکار ہاو شریں ہستیں۔ ہاں۔ اول تئی جند ایں۔ ہاں۔ بزاں کہ فضل حیات، ہاں۔ انور غلام شریں سوجکارے، ہاں۔ ڈاکٹر حنیف شریف، سعید شاد، ہاں۔ راشد حسن، اے ما اشانی تامر دیستگاں، بلوچی رنگ و اے وا درو شر یعنی سوجکاری شریں سوجکاری ما دیستا۔ اور شریف بیوس، شریں سوجکارے، شریں سوجکارے۔ اے شریں سوجکارانی پڑا اے کائن لینا، ہاں۔ کائن درو اے۔ ہاں، عارف، ہمینچو پلمانی توکا تو کہ کار کتا، تئی حالت، تئی شرتریں تامر کجام ایں؟ و کجام تامر توکا ترا وتی ازمکاری دوست بی؟ تئی حالت تو کجام تامر توکا شر کار کتا؟ ما چہ ہر یکے چک دوست ایں نا۔ ہاں، بالکل۔ مئے ادا مردمے ہستا، آ شاعری ہمدا موجود ایں بہرنا۔ یک ہاں۔ رندے یکے من گو شاعری، من یقین نہ بو۔ ہاں۔ من پدا ٹیلیفون کو جست کو، من گو تو شاعری ئے؟ گوشی ہو۔ من گو تو یک شعری بدے، من کتابا چاپی کنائیں، ہمے تو شما کتاب درائے گا۔ ہاں۔ آئی چیز سمجھے، من وتی ناما چاپی کنی۔ آ منی سرا زہر گشی، تو چکا دات کنے۔ ہاں۔ گوشی منی شاعری سے منی چکے وڑا ایں۔ ہاں۔ منی ہرچ فلمے من بنائیتا، من گوں دل ء گوما کار کتا اور منی فلم منا درو دوست باں۔ ہاں۔ بلے منا یکے نوکیں زند سک دوست بی اور دومی گنجیں گوادر۔ یعنی اے منی بالکل، اے شریں فلم، دو شریں فلم، بالکل۔ شریں فلم۔ جوڑے تو چے گوشے بارا؟ منا اول گنجیں گوادر، منی کردار منا سک دوست بی۔ ہاں۔ ہاں۔ سوریں دفتر، ریڈ فائل۔ The red file, ہاں۔ کانو کامریڈ، منا اے کردار سک باز دوست بوتا۔ ہاں۔ اور نوکیں زندے ناکو چے گوہرام ککڑی۔ ککڑی، ہاں۔ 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 اے منا سک دوست بوتا۔ اے کردار منا سک دوست بوتا۔ شر تو ککڑی کے نام گئے، گڑا تو ککڑی چیزی ڈائیلاگ گوشت کنے، مئے بچیرانی واسطہ، چاروکانی واسطہ۔ بہرحال، آ وہدا را دیر فضل جان، ڈائیلاگ آ وشیں وشیں ڈائیلاگ ء باید کہ منا یاد بہ، بلے فائدہ لاتی گپ تاں تو۔ فائدہ منا یک ڈائیلاگ کہ ما ادا گوشاں، ہاں۔ ہمے ٹیم کہ منی چوک بزن رمو، ہاں۔ رو مسیت ء چپلاں دوزی کہ۔ ہاں۔ گڑیا دوزی، گڑیا۔ گڑیا دوزی۔ ہاں۔ ہاں۔ کہ ما کہ لوگا واب مردم کہاں بھی تئی چوک گڑی دوست۔ ہاں۔ ما نوں ہمدا رمو ء کمو ڈانٹ پانٹ کناں، کمو جینے کناں۔ ہاں۔ بچا رمو، ہاں۔ تو مسیت ء گھڑی چیا دزتا؟ تو نہ چپل کرے، نہ داس و تپر کرے، ہاں۔ نہ گھڑی کرے۔ ہاں۔ اے میتگ ء تہا تو منا رسوا کتا۔ آ روچا تو پیدا بوتے، ہاں۔ من گلا بال بوتاں۔ ہاں۔ من گو ہدا منا بچ دا۔ چون پتہ تو رمضان پیدا بوتے، وتی نام رمو کو رمضان۔ ہاں۔ من بزانت چوک تو بوتے۔ ہاں۔ ما وتی چاریں دانگی تیر زوال نہ کتاں۔ تو تیر جتا۔ ہاں، آ زمانگ کہ چوکی پیدا بیتے نا، گڑا مثلاً کماش لوگ مردینے تپنگی گومتے، گڑا سے چار دانے تیر آس داتا۔ چوکے، مردیں چوکے پیدا ہاں، مردیں چوکے پیدا بیتا۔ رمو ہے۔ منی تیر زوال بیتا گو رمو۔ شر ترا گنجیں گوادر تامر توکا ہما یاد ہے کہ ڈاکٹر ڈکناؤ خیرو کاں باڑے لوگ زیرگا برزا آپ تی لوگا پٹی۔ اے یاد ہے ترا؟ ہاں، ناکو چارشنبے، ناکو چارشنبے۔ گھڑی گھڑی آپ۔ ہاں۔ آ چوشے کہ ڈاکٹر ڈکناؤ خیرو کاں، ما کمرہ دین نے۔ ہاں، باڑا سا۔ ہاں، باڑا لوگ آ دیا، ما جالا کاں، پارک کنا، آ تو برزا ششتو شودا۔ لوگ کوانے نے آپ لازم ریچی نا۔ ہاں۔ منو زار گرا رواں برزا۔ ڈاکٹر، ہاں۔ بچا گھڑی گھڑی آپ کیوں آیا؟ ہاں۔ ڈاکٹر حیران بھی گھڑی۔ ڈاکٹر، گھڑی گھڑی آپ کیوں آیا؟ بلے پخو، ہچو آپ آیا۔ سے بابا، میں نہیں تھا، کوئی اور جمبر نہیں تھا، اور تمہارے پیروک نے کیا؟ باز وش، وش جنتی ازمکاری وش۔ عارف تو وتی تامرانی ڈائیلاگ ترا یاد تو گوشت کنے؟ ما ڈائیلاگ منی اودا نارمل چیز بوتگاں، ڈائیلاگ نہ بوتگاں۔ ہاں۔ گنجیں گوادر ہمیں یک سین ہستا کہ ما لہتے مید اتنا دریائے ماہی گرگتا۔ گڑا ما افسر زاہد با من رواں ایشاں گوشاں کہ ہاں۔ شما ادا چیا ماہی گرگائی؟ ہاں۔ آ گوشی ما ادا پت پیرکی ماہی گرگائی، مئے جاگہ مشے شمارا معلوم نہیں، ڈنا چی مزنیں مزنیں کمپنی اتکا، آئینا نقصان بھی۔ ہاں۔ بس ہمیشہ ہی منا یعنی ڈائیلاگ دیگہ نہیں، بس ہمیشہ ہو۔ تئی وتی نارمل، وتی نارمل لہجہ، نارمل ایکٹنگ ہو۔ شر یک تامر کارے کہ تامری اڈ کن، شمئے خیالا آئی مقصد چی بی بی؟ یک تامر کارے پرچہ تامر اڈ کن؟ تو چے اشارہ پہ بارہ؟ پچا اگاں ما دگہ انڈسٹری پچارے نا، آ بزنس واسطے چیزیں کنگا۔ ہاں، بالکل۔ من گوشاں ہنو مئے و ضرورت ہیں۔ جی۔ ما وتی آوازا لوگ لوگا تک سر پکنیں۔ ما وتی آوازا مئے کرا ہنچیں مردم ہا، آ وانگ و لکھگ نزان۔ تو یک فلمے طریقے وتی یک پیغام وتی لوگ لوگا دات کنے۔ من گوشاں ہاں، بالکل، ہمیشہ کا بار جان جاتا۔ بالکل۔ ہمیں وڑے۔ شر شمئے خیالا ہنی دورا و گوستگیں دورا، یعنی ہما زمانگ کہ ما شما گنج گوادر بنا، 2001 من نزاناں کدی ءَ، 2000 ہما دورا، و ہنو 2021 ایں، بلاہیں دراجیں مدتے۔ ہاں۔ شمئے خیالا آ تامرانی و ہنی تامرانی تہا فرق ہا؟ فرق ہستیں۔ آ زمانگ کہ اڈ بیتگ و اے کہ ہنی؟ فرق ہستیں۔ ہاں۔ پہ منی خیال ءَ آ زمانگ ءِ تامر کہ ما شما بنائینتگاں، ہاں۔ اے سنگتاں بحرین بنائینتگاں، ہاں۔ اور ملک ءَ یک دو سنگتاں بنائینتگاں، آ تامر شتر بیتگاں، ہاں۔ آیانا شریں میسج مان بیتا، ہاں۔ شریں سرپدی مان بوتا۔ ہاں، بالکل۔ مرچی باندا ما تامر کائیں ما گندن بس شروعات ءَ کمو 10، 15 منٹ چارنے، بس دل نوشی پتہ دیما بچارے۔ بالکل۔ یعنی تو بچیں گندگا نہیں ہے، شریں قصہ، شریں اسکرپٹ، شریں بچیں نہیں۔ ہاں، بالکل۔ یہ چیز ہستا بدل جان۔ ہاں، ہمیں وڑیں عارف تئی حالا۔ بالکل ہاں، بلے کم کوالٹی ءَ فرق ہے، انو کیمرہ نوکے ہتا، لائٹنگ یا کوالٹی تو کا فرق ہے۔ آ باقی زمانہ اشی کہ ہما وی سی آر دور وی سی آر دور بوتا، کم ہاں۔ بہرحال قصہ وشتر بوتا۔ انی ایڈیٹنگ شریں صاف ہاں، کیمرہ شریں اتکا۔ مثلاً ساز و سامان، اوزار شریں اتکا، بلے ٹیکنیکی چیز رو شریں۔ ہاں۔ مثلاً تئی اسکرپٹ جان نیستیں، ہاں۔ تئی ہما اڈ کنگ طریقہ کار۔ طریقہ کمو دیگا نہیں۔ ہاں۔ ہمیں چیز ہستاں، کمزوری ہستاں۔ شریں، اگاں جنید پنجگوری و عارف لال بلوٹاں یک تامرے اڈ بکناں، گڑا چونیں تامرے اڈ کناں؟ انڈیا ءَ دو برات ہستیں، عباس مستان نا۔ ہاں۔ آ ٹائم کہ ما عباس مستان فلم چارتگ نا، ہاں۔ ما گوشتا عباس مستان یکیں مردمے۔ ہاں۔ بلے رندا کہ ما یوٹیوب ءَ اینگو آنگو چارا، عباس مستان دو برات ہاں۔ ہاں۔ تو انچیں سوال یعنی عباس دگرے، مستان دگرے۔ مستان دگرے۔ ہاں۔ ایشاں باز وش وش فلم بنائیتا، تامر بنائیتا انڈیا ءِ واسطہ۔ ہاں۔ نوں اگاں ما تامرے بلوٹیں بہ بنائینیں، ہاں۔ گڑا ما نوں عارف یکجا ہوری ءَ ڈائریکٹری کنیں چو عباس مستان ءِ وڑا۔ ہاں۔ شریں تامرے دیں کہ چاگردی چیز مان بہ بی۔ ہاں۔ اور مردم انجوائے بکن، طنز و مزاح مان بہ بی۔ ہاں۔ انچو کہ مئے گنجیں گوادر ءَ طنز مزاح چینی، بلے آئی توکا بلاہیں شریں میسج مانا۔ ما لوٹیں انچیں تامرے بہ بنائینیں، شریں میسجے مئے قوم ءَ را شریں سرپدی برسیت۔ مطلب شما دوئیں سوجکار، دوئیں، ہاں، دوئیں ہور بیں۔ ہمے وڑا عارف تو شما سوڑگ کتا پیسرا کہ ما ڈائریکٹر بے؟ سوجکاری ءَ منا شوق نیست، ما نزاناں۔ ہاں۔ بہرحال اگاں جنید گوشی گڑا کنے یک چیزے۔ ہاں، اگاں وہد رست، موقع رست، کنے۔ شر۔ اشی کہ شما گپڑے فلمانی توکا کار کتا، بازیں فلمانی توکا کار کتا۔ شمئے ازمکاری سرا یا شمئے تامرانی سرا پبلک ءِ ریئیکشن چی بیتا؟ پبلک ءَ شمارا چے وڑا دیتا؟ پبلک ءَ چے مطلب سرپد بیتا، چے گوشتا شمارا؟ آیا اے کار شمئے شراں یا کہ شمارا گیشتر کنگ لوٹی؟ چے ما اودا۔ ہر کس شمئے توکا، دوئینانی واسطہ ایں سوال۔ اچھا۔ جی۔ بولو سر۔ ما، ہاں۔ پبلک ءَ خیر، ما اے کہ تامر بنائینتگاں، ہاں۔ مارا شریں داد رستا، شریں مچیں رستا۔ منا یاد ایں 2008 ءَ ادا بحرین ءَ ہم، خلیج ءَ ہم، ملک ءِ توکا ہم شریں سپورٹ داد شریں رستا، یعنی شریں کارے شما کنگا، شما فلم سک شراں، ہمے وڑا بہ بنانے دیما، ہمے وڑا کار بکنے۔ پرچہ ما، منی کماش ملائی۔ ہاؤ۔ حافظ قرآن ہے، حافظ قرآن ہے، ملائی۔ ہاؤ۔ ما کہ تامرانی توکا کار کو، منی پتا منا نگو تو تامرانی توکا چے کار ہے؟ پرچہ منی یک ہمے تامر کہ دراتکاں، ہاؤ۔ من لوگا شو پر کتاں، درین لوگے مردم چارتا نا۔ ہاؤ۔ منی پتا کو شریں چیزاں، شریں کار، بلوچی کار بگنے تے۔ سرپد مردم انکار نہ کن لازم۔ ما بلے شتا ملکا، اود مردم گو تو منشی تئی پہ تو ملائی۔ ہاؤ۔ تو نشتہ فلم بنانے تامر، مگو ما انڈیا و مچین ہالی ووڈ نشتگاں، ما بلوچی تامر بنائینگا۔ ہاں۔ گوشی انا شریں کارے بکنے، بلے لہتے مردم اے چیز مارا گوشتاں۔ گوشتاں۔ 2008 عارف تو گون تے، مان عارف، امان پنجگوری ما شتے ملکا، ہاں۔ سفرا یک جاگہ تے۔ استاد حمید شریف مئے واسطہ یک پروگرامے کرتگا، میوزک ساز زیملی پروگرامے۔ ہاں۔ تو مارا شو آودم پروگرام کہ خلاص کو، ما ڈنا دراتکیں، عارف ترا یاد ایں، تقریباً 60 70 مردم لین ایں۔ ہاں۔ یک لینے اوشتاتا۔ شمارا گوں ملاقات کرنا۔ ملاقات ءَ دست ملارینگا، گوما فوٹو کشگا۔ ہاں۔ یعنی اے بلائیں دادے۔ دادے، بالکل۔ اے سکیں بلائیں دادے۔ اے دادے و ترا حوصلہ رسی، حوصلہ رس، بالکل، ہاں۔ اے چیز ہر تو اے بارہ چیزی گوشگ لوٹے۔ اچھا، مارا قوما باز داد داتا اے فلمانی بدولتا۔ ہاں۔ یک رندے انچو ما سے سنگتے کراچی ءَ چہ پنجگور ءَ روگا ایں، ہاں۔ خضدار نزدیک ءَ مئے گاڑی خراب بو۔ ہاں۔ گڑا ہمے بس والا مارا گوشی 4-5 کلومیٹر ءَ یک ہوٹل کے شما برے ہمودا من پتہ کائیں۔ ہاں۔ ما شتو اودا تک سے بچکا نشتگاں یک فلمی چارگایاں۔ ہاں۔ گڑا ما ہمدا نشتیں وت وت گپاں تا فلم ڈائلاگ لگتے، اے فلم انور غلام ئیگا۔ ہاں۔ گڑا ما سنگتانی کرا شتو، ما گوش، شما اشاں زانے ایکٹراں؟ ہاؤ۔ گوشی، ہاؤ۔ ہاں۔ ما گوش، چونی نا شما فلم؟ گوشی، سک دوست با مارا۔ ہاں۔ ما گو، ما یک دو فلم بنائیتا، من فلم دو سے تا، ما گو، بنائیتا شما مارا دیستا۔ ہاں۔ گوشی، گنجیں گوادر ات، ہاؤ، آفیسر زاہد۔ ما گو، واسی کتے بیریں گسا۔ ہاں۔ بابا نیا انو ٹیم نشی نا لازم، اے مردم مارا بو گسا مہمان نوازی کو، یعنی یک دائی داد۔ ہاں، بالکل، قوم نگاہ احترام۔ ہمیں وڑا تربت ما رہ گئے، مئے گاڑی سلمسر سیست۔ ہاں۔ مانو ویلڈنگ والا درگیجگاں کہ مئے گاڑی ویلڈ بکاں۔ تا اسٹوڈنٹ سے چار انچو روگایاں۔ سلام دعا بوتے ہمشانی گو، مگو بیا مئے گاڑی چوشیں، مارا میکانکی سوجا بھی دے۔ ایشان ڈائریکٹ مارا پجا آرت۔ ہاں۔ مارا برتش میکانکا، مئے گاڑی چنو اڈ کنائے، مئے واسطہ چاہ لوٹائے۔ ہاں۔ ما ہلاس کو مارا میکانکا زر رندگ شی، شمئے زر داتگن تیش۔ ہاں۔ ای داد ہاں۔ داد ہاں، ہر جگہ مشتگینی ریسپیکٹ رستا، داد رستا۔ جی، بالکل۔ ایشی چہ مستریں داد دگہ چیزی بالکل، بالکل۔ نہ، نہ، قوما شاباش، قوما تامر کار بباں یا ایدگہ چیز، و ہر جگہ مشتگیں جست بوتا، ہیرو چونے، انور چونے، پلانی چونے، ہمیں وڑا بالکل۔ شمئے لوٹوک ہم بوتگن تو ہستن۔ شاباش، قوما شاباش۔ اچھا، ہمینچو تامر کہ منی ہیالا اڈ بیتا، تو شما دوئیں ہورا ہشت تامر توکا گون بیتگے۔ تقریباً منی آ تامراں کہ منی گون شما کار کتا، منی ہیالا شما دوئیں ہور بیتگے۔ بلے چو شمارا یاد انت کہ شما چنچو تامرانی تہا کار کتا؟ جنید تو گوشت کنے، چنچو تامرانی توکا کار کتا؟ ما تقریباً فضل جان 10، 11 تامرانی توکا کار کتا۔ 10، 11۔ 10، 11 تقریباً، ہاں۔ ارے پموڑ تو من کرا چہ علاوہ دگہ کو سوچ ما انور غلام صاحب گوما کار کتا، اسلم راہول صاحب گوما، ایشان گوما کار کتا، تقریباً ہما 10، 11۔ 10، 11 تامر۔ شر، دیمترا شمئے پروگرام چی؟ تامر حوالہ، ازمکاری کنگ حوالہ، انگت دیمترا شما ازمکاری کنے؟ چونکہ جنید پیسرا گو کہ ما دوئیں ہور بیں، سوجکاری چینے اڈ کنے۔ مطلب شما ارادہ دیما ہستیں کار کنگے؟ ہاں۔ چی وڑا شما کار کنے، چونے؟ ارادہ ہستیں۔ ما کول بلوچ ما دنتانک دیں پہ فلم تامر جوڑ کنگا۔ ہاں۔ پرچہ مئے فیلڈ ءَ مارا دوست بی، ما شر ءَ مئے ایسٹ شر ءَ سرپدی وتی قوم ءَ را بدئیں۔ ہاں۔ بلے انو ما شما در سرپدیں کہ ادا انو تامر بنانے گا وڑا نیلا بند ایں۔ ہاں، بالکل۔ بلے ہر وقت انشاءاللہ دست کہ پچ با ما۔ پچ بی گڑا ما انشاءاللہ لازم وتی کارا شروع وتی کارا شروع کنیں گوں شما۔ بلے۔ باز باز مہربانی شمئے دوئینانی، باز باز منتوار عارف اور جنید کہ شما وتی وہدا چہ وہد کشے مئے گوما نشتے۔ ما وتی دیوان ءِ آخرا، اگر شما پہ مئے چاروکانی واسطہ یک پیغام، یک کلہے دئیگ لوٹے، گڑا شما دات کنے۔ عارف، تو اگر چیزے گوشے وتی چاروکاں، وتی فیناں۔ ما وتی چاروک، وتی گوشداروک و تئی یوٹیوب چینل ءِ چاروکاں ہمے گوشگ لوٹیں، خاص کر بلوچ قوم ءَ را کہ تپاک بہ بی، یک دست بہ بی، یک مشت بہ بی اور بوانی، بغیر وانگ ءَ ہچ نہ بی دنیا ءِ۔ بالکل۔ قوم سلامت بات۔ جنید، تو چی گوشے؟ ما وتی چاروک گوشداروکانی منتوار ایں کہ مارا ہر ٹیم ءَ داد اش داتا، مئے تامر اش چارتگاں۔ اور مانا چوشیں شعر تی گوستگیں انٹرویوانی تہا من دیستا سنگتاں درسناں ہمے یکیں وتی مشین داتگاں۔ ہاں۔ ما نوں نمیرانیں استاد نور خان بزنجو ءِ ہما گپ ءَ جنیں، شی وتی قوم ءَ گوش بدارے، وتی قوم ءَ برداشت بکنے، جی۔ مستریں قومیت ہمیش انت۔ بالکل، بالکل۔ بہرحال یک رندے پدا شما باز باز منتوار کہ شما مارا وہد دا و مئے گوما دیوان کو، وتی جوانیں حیال و لیکہ پہ مئے چاروکاں ندر کتاں۔ گلیں چاروکاں، اش اتاں واجہ عارف لال و جنید پنجگور کہ گوں ما ہمنیاد اتاں و آہانی حیال و لیکہ شما گوش داشتاں۔ مئے دیوان شمارا چطور لگی، الما کمنٹانی توکا مارا بدیے۔ و چو مدامی وڑا ما شمارا یک رندے پدا گوشاں کہ مئے چینل ءَ سبسکرائب، لائک و شیئر الما بکنے۔ بالکل۔ ہر جا و ہر کجا ئے، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ ئے۔ سلامت بات۔